یہ ہو. اب غور کیجئے کہ جس کا سپریم پرسن یہ ہو, وہ مگن کیسے رہے گا, وہ ہوا کیسے کرے گا, وہ رائٹ ہیئر رائٹ ناؤ کا فلسفہ کیسے اختیار کرے گا. وہ تو رمضان میں اس کی بھی تربیت دی جاتی ہے. یہ تربیت کب ہوگی؟ جب آپ قرآن کو اسٹڈی کے طور پر پڑھیں, نہ کہ تلاوت کے طور پر, کیونکہ یہ سب باتیں قرآن میں موجود ہیں. یہ سب باتیں قرآن میں موجود ہیں. یہ میں یہ کہوں گا کہ رمضان جو ہے وہ شہر القرآن ہے. رمضان جو ہے وہ شہر القرآن ہے. یعنی اپنے اندر اسپریچولیٹی پیدا کر کے, اپنے اندر معرفت کو جگا کر کے, اپنے اندر احساس کو زندہ کر کے قرآن کو پڑھنا, قرآن کی اسٹڈی کرنا. تو کیا ہوگا جب قرآن آپ پڑھیں گے تو اس میں وہ ساری باتیں بتا دی گئی ہیں جو انسان کی بھلائی کے لیے ہیں. ساری باتیں بتا دی گئی ہیں. تو وہ جب آپ پہنچیں گے وہاں اور سوچیں گے, وہاں اس کو اپنے اوپر اپلائی کریں گے, تو ہر چیز میں آپ کو سبق ملتا چلا جائے گا. ہر چیز میں آپ کو سبق ملتا چلا جائے گا. مثال کے طور پر آپ, ہر آدمی ہے شکایتیں لیے رہتا ہے, کسی نہ کسی کی شکایت, گھر والوں سے شکایت, پڑوسی سے شکایت, حکومت سے شکایت, پولیس سے شکایت, اور یہودی سے شکایت, امریکہ سے شکایت. آپ جانتے ہیں ہر آدمی کسی کی شکایت لیے ہوئی ہے. شکایت سے کوئی خالی نہیں ہے. اب آپ نے قرآن کو کھولا رمضان کے مہینے میں, اور پہلی آیت آپ سامنے آئی, الحمدللہ رب العالمین, شکر ہے خدا کا جو رب العالمین ہے. تو شکر تو جب آپ یہ کہیں کہ خدا تیرا شکر ہے, اب آپ کے اندر ایک سوچ آئے گی کہ میں تو شکایتوں میں جی رہا ہوں, شکر کیسے کروں. تو شکایت کی نفسیات کلر ہے شکر کے لیے. یعنی شکایت اور کمپلین کی جو سائیکالوجی ہے وہ کلر ہے اس بات کے لیے کہ آپ خدا کا شکر ادا کر سکیں. اب آپ سوچیں گے کہ یہ کیا معاملہ ہے کہ میں تو شکایتیں لیے بیٹھا ہوں اور میں شکر کیسے کروں. وہ یہاں کہہ رہا ہے کہ شکر کرو, الحمدللہ رب العالمین کہو, تو کیا کروں. اب آپ سوچیں گے سوچیں گے سوچیں گے, سوچتے سوچتے آپ کو کھلے گا کہ جس چیز کو میں نے شکایت بنایا ہے, چاہے ہندو کے خلاف, یہودی کے خلاف, امریکن کے خلاف, برٹشر کے خلاف, کسی کے خلاف بھی, گھر کے اندر گھر کے باہر, اور اس کو آپ جب پن پوائنٹ کریں گے یہ ہے وہ چیز جس کی میں شکایت دے کر بیٹھا ہوا ہوں. اب آپ سوچیں گے کہ خدا نے مجھے دے رکھا ہے, خدا نے مجھے زندگی دی, خدا مجھے زمین دی, خدا نے مجھے آکسیجن سپلائی کر رہا ہے, خدا سورج کی لائٹ دیا, خدا نے ہوا دیا, بارش دیا, ایک انگنت چیزیں. تو آپ سمجھ میں کیا آئے گا, انسان سے جو مجھے جو چیز نہیں ملی ہے وہ تو 1% سے بھی کم ہے, اور خدا سے جو مجھے مل رہی جو چیز ہے وہ تو 99% سے بھی زیادہ ہے. تو نہ ملی ہوئی چیزیں 1% سے بھی کم ہے, اور ملی ہوئی چیز 99% سے بھی زیادہ ہے. تو کیا ہے, شکایت ختم ہو جائے گی, شکایت ختم ہو جائے گی. پھر آپ کے اندر شکر آئے گا, ایکنالجمنٹ آئے گا, اللہ کا اعتراف آئے گا. یہ ہے اسٹڈی, یہ ہے سوچنا, یہ ہے غور کرنا. تو یاد رکھیے رمضان کا مہینہ جو ہے وہ سب سے زیادہ قرآن کا مہینہ ہے, قرآن کی اسٹڈی کرنے کا مہینہ. صرف یہ نہیں کہ آپ بطور تلاوت کے قرآن کو پڑھ لیں, صرف یہ بھی نہیں ہے کہ آپ تراویح میں کھڑے ہو کر کے ختم قرآن جس کو کہتے ہیں وہ کر لیں. یہ کافی نہیں ہے, ہرگز کافی نہیں ہے. قرآن میں اسٹڈی کرنا, قرآن کو سمجھنا, قرآن میں جو آدمی عربی نہ جانتا ہو وہ ٹرانسلیشن سے یہ کام کر سکتا ہے. جو عربی نہ جانتا ہو وہ ٹرانسلیشن سے قرآن کو پڑھے اور غور کرے. قرآن تو بہت ہی سمپل کتاب ہے, بہت ہی آسان کتاب ہے. تو
सारी बातें उसमें मिलती चली जाएंगी आपको। जिसे एक आयत है कुरान वेद में कि फी है जिक्र, हमने कुरान उतारा है, फी है जिक्र करो, इसमें तुम्हारा जिक्र है, यानी इंसान का जिक्र है और मेरा जिक्र है। तो जगह जगह आदमी पाएगा अच्छा ये तो वो बात है जो दिल में थी, जो मेरे दिमाग में थी, ये तो वही बात है। मिसाल के तौर पर आप टेंशन में हैं, परेशानी में हैं, तो कुरान की आयत पढ़ी आपने कि अला बिज़िक्रिल्लाह तत्मइन्नुल क़ुलूब, अल्लाह की याद ही से इंसानों को चैन आता है। तो अचानक आप टेंशन फ्री हो जाएंगे कि आप अपने टेंशन को कहां आपने जोड़ रखा है, वर्ल्डली चीजों से, वर्ल्डली चीजों से। आपका वर्ल्डली चीजों में तो चैन मिलनी ही नहीं है, वर्ल्डली चीजों में तो कहीं ना कहीं टेंशन आना ही आना है। तो इसको मैं कहते हैं कि टेक इट इजी, वहां टेक इट इजी का फार्मूला पकड़ लेंगे और खुदा की याद करेंगे, खुदा में सोचेंगे, खुदा की नेमतों पर गौर करेंगे। तो एक आयत ने किस तरह आपको टेंशन फ्री कर दिया। यह मतलब फी जिक्र को कि कुरान में तुम्हारी बात है, खुदा में तुम्हारे रेफरेंसेस हैं। फी जिक्र को बात नहीं है कि अरे इंसान कुरान को पढ़, उसमें तुम्हारे रेफरेंसेस हैं। इस तरह हमें रोजा रखना है, इस तरह हमें कुरान को पढ़ना है और रोजे को हमें अल्लाह की मार्फत का महीना बना देना है। अक़ूलु क़ौली हाज़ा व अस्तग़फ़िरुल्लाह ली व लकुम अजमईन। ईटीवी उर्दू पर अगला प्रोग्राम بسم الله الرحمن الرحيم ألف لام را تلك آيات الكتاب الحكيم أكان للناس عجبا أن أوحينا إلى رجل منهم أن أنذر الناس وبشر الذين آمنوا أن لهم قدم صدق عند ربهم قال الكافرون إن هذا لساحر مبين إن ربكم الله الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش يدبر الأمر ما من شفيع إلا من بعد إذنه ذلكم الله ربكم فاعبدوه أفلا تذكرون
إليه مرجعكم جميعا وعد الله حقا إنه يبدأ الخلق ثم يعيده ليجزي الذين آمنوا وعملوا الصالحات بالقسط والذين كفروا لهم شراب من حميم وعذاب أليم بما كانوا يكفرون هو الذي جعل الشمس ضياء والقمر نورا وقدره منازل لتعلموا عدد السنين والحساب ما خلق الله ذلك إلا بالحق يفصل الآيات لقوم يعلمون إن في اختلاف الليل والنهار وما خلق الله في السماوات والأرض لآيات لقوم يتقون إن الذين لا يرجون لقاءنا ورضوا بالحياة الدنيا واطمأنوا بها والذين هم عن آياتنا غافلون أولئك مأواهم النار بما كانوا يكسبون إن الذين آمنوا وعملوا الصالحات يهديهم ربهم بإيمانهم تجري من تحتهم الأنهار في جنات النعيم صدق الله العظيم. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله
أشهد أن محمد رسول الله. حي على حي على حي على الفلاح. حي على الصلاة خير من النوم. الصلاة خير من النوم. الله أكبر الله أكبر. لا إلا الله. اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه اللهم المقام المحمود الذي وعدته. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. نودي لصلاة الفجر من المسجد الحرام في مكة المكرمة. الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة حي على الفلاح. قد قامت الصلاة قد قامت الصلاة. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. استووا اعتدلوا أقيموا صفوفكم وسدوا الخلل.
الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ولما فصلت العير قال أبوهم إني لأجد ريح يوسف لولا أن تفندون قالوا تالله إنك لفي ضلالك القديم فلما أن جاء البشير ألقاه على وجهه فارتد بصيرا قال ألم أقل لكم إني أعلم من الله ما لا تعلمون قالوا يا أبانا استغفر لنا ذنوبنا إنا كنا خاطئين قال سوف أستغفر لكم ربي إنه هو الغفور الرحيم فلما دخلوا على يوسف آوى إليه أبويه وقال ادخلوا مصر إن شاء الله آمنين ورفع أبويه على العرش وخروا له سجدا وقال يا أبت هذا تأويل رؤياي من قبل قد جعلها ربي حقا وقد أحسن بي إذ أخرجني من السجن وجاء بكم من البدو من بعد أن نزغ الشيطان بيني وبين إخوتي إن ربي لطيف لما يشاء إنه هو العليم الحكيم رب قد آتيتني من الملك وعلمتني من تأويل الأحاديث فاطر السماوات والأرض أنت ولي في الدنيا والآخرة توفني مسلما وألحقني بالصالحين ذلك من أنباء الغيب نوحيه إليك وما كنت لديهم إذ أجمعوا أمرهم وهم يمكرون وما أكثر الناس ولو حرصت بمؤمنين وما تسألهم عليه من أجر إن هو إلا ذكر للعالمين. 'ألم تر إلى الملأ من قوم موسى يقولون يا أيها الذي إن لنا لأجرا إن كنا لمحسنين قال سوف أعطيكم أجرا قال أولم أقل لكم إني أعلم من الله ما لا تعلمون قالوا تالله إنك لفي ضلالك القديم فلما أن جاء البشير ألقاه على وجهه فارتد بصيرا قال ألم أقل لكم إني أعلم من الله ما لا تعلمون قالوا يا أبانا استغفر لنا ذنوبنا إنا كنا خاطئين قال سوف أستغفر لكم ربي إنه هو الغفور الرحيم فلما دخلوا على يوسف آوى إليه أبويه وقال ادخلوا مصر إن شاء الله آمنين ورفع أبويه على العرش وخروا له سجدا وقال يا أبت هذا تأويل رؤياي من قبل قد جعلها ربي حقا وقد أحسن بي إذ أخرجني من السجن وجاء بك
الله أكبر. سمع الله لمن حمده. ربنا ولك الحمد. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وكأين من آية في السماوات والأرض يمرون عليها وهم عنها معرضون وما يؤمن أكثرهم بالله إلا وهم مشركون. أفأمنوا أن تأتيهم غاشية من عذاب الله أو تأتيهم الساعة بغتة وهم لا يشعرون. قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة أنا ومن اتبعني وسبحان الله وما أنا من المشركين. وما أرسلنا من قبلك إلا رجالا نوحي إليهم من أهل القرى أفلم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم ولدار الآخرة خير للذين اتقوا أفلا تعقلون. حتى إذا استيأس الرسل وظنوا أنهم قد كذبوا جاءهم نصرنا فنجي من نشاء ولا يرد بأسنا عن القوم المجرمين. لقد كان في قصصهم عبرة